منگلا تو خان خراباغی سندر نشر کا خان خراباغی پنجوس کال مخ کی مردے تاثر سر شپ دے جتر آگی سندر ہوئی تاثر سر شپ نستا خود پنجوس کال مخ کی تاریخ خود بیار از وندائی کا ویشم کنا ویلیشی بس وی وی دی لیکن کتا واپ با ملال یا زنگی گی ولی لائے دارن دے ولی زیر دا جانا ویسے ولد مند دے پلار شوائے نما ولی لائے دارن دے ولی زیر دا جانا نا خدا خو صحیح شو دا کیدیش استا غد خان کرا باغی گوندی نا اوری کزا کیدیش استا وعد آغی گوندی غگی ولد از ما غد نو دا خو پروگرام دے ورورا دے کی خل رنگ رنگ سندری غواد رنگ رنگ شیان غواری خبر ادا سی دا تا خبری لگو بونی سا زرگیا اس یو سرے دے زنگی رو والچ مالا دا سردار لیٹا کر پکا کی سندر نشکا نو بیت سکے زرگیا تا دسی چلو کو چی تجھے دا خپل دا دیر حرامی سر اخرا نو سردار لیٹا کر چنگا ور لگیا زاغ سندر واری خان کارا باغی خودی ہوئی تا کر صاحب خوب از دستی دا خپل دوست خزا تو یو آئے بلکل بیزو مالا چا زنگ رو تو یو آئے زا تو یو آئے ای دا دل تختی رو زیر پیاد شی تا دیکھولی پختن خواہ دا غرو سرنین ای مالی دلی امری گگیے خجازنے وی چھ گردے گوہی دپا سفی سندنے اس بیس کم دلندان کمائے لونے اوی دپی رسم جنی کائسا لگائے گلنے اوی دلی دت اخبار جزیم زبی سیک مئی وید پختون دنر بچی دہائر اندام شیم لگ لگ میں اومان علی لگ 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 صبرو کا سڑے کار در کشتت لے نشی خو خبر ادا سی دا چی یر زمان داواری تا داو کو کنا زمان بھی خوب ہو تختو بے گا میں اوبا لگا ولی راغل افستڑے استو مانا خوب خوب میں وہ تختی دو درے گا زل گیا آور جو غزب ان تیرو ستازو ایک دمرا تکڑائی وسرے تھانا مانا بلتونو موز جوڑ کے آزتا بلتونو آیا آکا بلتون در تو انوائی سب آوائی نشی ویلے آوتا بلتون در نوائی نشی ویلے نوز بدر تا بلتون انوائی خزت ہی ہوایا فکش مالو کم یا یا لال کے چلی لاؤ ند بادا وانا رائے گاڑے چلی لاؤ ند بادا سجناز میں ملائی کی پہت کینا چلی لاؤ ند بادا اے رسلے اسرا لڑیر گران شوی کو خبر دا سی دا چی رازہ دا بس مالک دا عبداللہ مقری یو معمولی خبر دے اکرا بلکل دا تسلیمی گمی امانا مدیزا اصلا یہ چیر سب چی او روبائی او کزا اپختون پختون چی وی آغا روبائی آغا چیر سب مقوری صاحب را تا پوٹی دا سینی شل دا نا بستا آغا ہوا ہے بلکل دا مانا ما بستا آغا ہوا ہے ہر انسان تا دا انسان پا نظر گوران اوخ بلزان تا دیخ بلزان دیخ بلزان پا نظر گوران کدی سل چتا بنگلوی پا دنیا کے مقبری تا دی مکان پا نظر گورا مولتا وزر میں ارمانی آرا دیر دی پی داغو نا پخوانی آرا دیر دی پی داغو نا پخوانی آرا دیر مرنا خو خبر دا دلی دن کچھ وسط دی سڑی دا مرے دیسی کہ یار دا سنگا چل لے مرے یا ودا سڑے یا ودا شل کس مسندری ہوئی آب مرنا دا شفیق اللہ جان نا پو بیاری خچک چکو کئی دیر